واجہ ما ہمے سنگت کہ جاوید فقیر کہ بارنا مگو اتکگا مارا پکنک دات کہ من کرا اوشتاتا ما آئی جست پرس کن۔ جاوید صاحب، مرچی کہ پکنک تو مارا بہت خوشی دات۔ باز وش، سلامت وطن نثار صاحب گوں توجیل ٹیم ءِ دل ءِ جھلانک ءَ منتوار آں۔ باز وشی بیت۔ سنگت نعیم یوسف ءَ پکنکی داتا، واجو صاحب دادا ہم پکنکی داتا، اے شوق حیات ہم داتا گوں۔ ایندگہ سنگت بیتگاں توجیل ٹیم ءِ ممبراں گوں ڈنی ملکاں ہاں۔ سلامت باتاں۔ منی دل ءِ ہم خواہش بیتا کہ مرچی توجیل ٹیم ءِ ہمراہی ءَ ما بنندیں گوں دیوانی بکنیں گوں۔ باز وش، سلامت باتے، توجیل ٹیم ءَ مئے شریں وڑی ءَ خدمت کتا۔ باز اچھا، وش۔ گڑا پورے پکنک ءَ تو مکمل انجوائے کتا؟ باز وش انجوائے کتا، سک وشی خوشی بیتا۔ من، مطلب نثار بہ بی یا کہ نعیم بہ بی، واجہ صاحب داد بہ بی کہ ایشانی ویڈیو چارتگاں۔ مرچی ہما ہوں ہمے فیلنگ بیگا ایں کہ ما مرچی پکنک داتا۔ بلے اچھا، جاوید صاحب، تو کہ ڈنی ملک ءَ بوتگے، ہمے مئے پکنک بوتگا، پروگرام چارتا؟ منا باز خوشی بیتا۔ کہ من گوں دلا، ما دلا ارمان بیتا، دوک بیتا، ما باید پرچا گوں نہ گوں، باید ما اسے گوں بیتی نہ گوں۔ بلے ایشیں کہ شمئے ویڈیوانی بدولتا من گون بیتگاں گوں۔ ہر جاگہ شما اور گوں، ما گوشاں توجیل ٹیم ایں، توجیل استیں ڈیجیٹل میڈیا یا کہ اے سپورٹ تھرو چلگاں، یوٹیوب ءَ چہ آیگاں اے دیما۔ اچھا، دگہ جس تو ڈنی ملک ءَ بوتگے، مئے چینل میلہ چارگا چون آ؟ باز وش آں، باز سبسکرائب شما، باز سبسکرائب چی اندوز نیایگیں۔ اے استیں کہ توجیل شما چارگاں، دوست دارگاں، او کوشش کنے اتنا امپروو بکنے، شرتر بکنے، استیں کہ شما ہمے بلوچی میڈیا کہ کامیڈی یا کہ بارے چی چی شما مینشن کنے، ہما سرپد نہ، ساری چیزاں۔ ہاں، ساری چیزاں مینشن کنے، ہر چیزی۔ توجیل چارگاں، مردم سک چارگاں، انجوائے کنگاں۔ ہر چیز شما جست پرس استاں، اسپیشلی تئی استاں۔ او اے زبردست آں۔ کوشش بکنے کہ وتی جستاں امپروو بکنے۔ اکبر گواہی ءِ رحمت ناکو۔ آ ہوں باز شر آں استیں کہ من گوشاں کہ دگہ شرتریں چیز دیما بیاراں، بہتریں کمو۔ چیا کہ مئے بلوچ استیں زالبولانی آ چیز نیستاں۔ نی کوشش بکناں دگہ سبجیکٹ، دگہ موضوع بیاراں، آ بہتریں چونی آ۔ کوشش بکناں، بلے آنی وتی کوشش ایں، نی لوکل سطح طور پر آنی وتی مسئلہ مسائل استاں۔ دگہ استیں، بعض چیز استاں مردم گوشت نہ کنت نا کہ سپورٹ نہ، مردم سپورٹ نہ کنگا گوں۔ لیکن دنت مر گوش بالکل۔ او۔ نی خیر استیں کہ ما ویڈیو سطح طور پر اے چیزاں مردم گوشت نہ کن۔ پرسنلی من تو گپ جنیں، اے بارہ مسئلہ نیستیں۔ منت وار جاوید صاحب، باز باز سلامت بات نثار جان، استیں۔ منی جند ہمے سرپد بی کہ توجیل ءِ 75% تو یعنی میڈیا دیما آئیگا ئے، شریں وڑیا سنگت سپورٹ میں۔ باقی اوورال اب ما ہوں سرپداں کہ توجیل ءِ استے بیک گراؤنڈ ءَ ہم 25% پشتا کار کنگا ایں۔ آ ہم توجیل ٹیم ایں، بلے خیر، بس اللہ ترا نام داتا۔ مرچی توجیل زانگ بی، تئی وجہ چوں زانگ بی۔ منت وار واجہ۔ سلامت بات، نثار جان، سلامت۔ منت وار۔